mantin gacmahan warad nabad inool ugu heelisaan sheer gareeya garsiye beech walba iyo meelba ku tuura idinkoo mahadsan aad iyo aad xaalay markaan live-ka ku jiray waa taan idii sheegay in idinku iri mucaaradka wacbara ku dhici doonto ummadda soomaaliyeedna hortooda lagu fashilin doonaa baan idinku iri waa daawateen maxkamadda qaranka soomaaliyeed waa tii dooda lagu qabtayd aragteen insha allah dhowaanna go-aankaa soo baxayo oo cadaalad ah muwaadinka soomaaliyeed kursigiisa xaqdarrada lagu haysto waa la sii deynayaa insha allah hadduu ilaah yiraahdo reer nabad iyo nolol horta inagama adka raggan mucaaradka sheegto ee dalleyda ah ee imaaraadka iyo waddamada shisheeye u shaqeeya wallaahi baysan naga adkeyn madaxweynahanagana kama aqli badno madaxweyne maxaa cabdullaahi farmaajo ummadda soomaaliyeed buu u shaqeeyaa nin idaacadda taagan maaha laakiin mooryaantan iyo dalleydan imaaraadka iyo ma garanaysaaye iyo ajnabiga u shaqeeyo idaacadahay taagan yihiin wax walbay ku dhagan yihiin hor loo socon maayo ku leeyihiin qorigay qaadanayaan qoriga ayay qaadanayaan waxay ku leeyihiin hor loo socon maayo dantu waxay kalifaysaa in ummadda soomaaliyeed loo turo oo loo hiiliyo oo madaxweynaha iyo dowladda federaalka soomaaliyeed ay tanasulaan ummadda soomaaliyeed sababtay farmaajo u jeceshahay soomaali cadaaladda ayay jeceshahay sababtoo soomaali cadaalad darro way ka soo daashay oo wallaahi inana been ahayn waad aragtee social media iyo idaacadaha afka soomaaliga ku hadla marka laga reebo TV-ga Universal waad aragtee qaabkay u hadlayaan soomaaliya cadaalad darray ka soo daashay soomaaliya cadaalad bay doonaysaa waana sababta madaxweyne maxamed cabdullaahi farmaajo loo jecel yahay hooyo walbaa jecel aabo walbaa jecel tusaale dani waa ninkii darraato doorashada one man one vote markii la qabanayay lugaha ku dhagay dani waa ninkii darraata muqdisho joogay ee xalana isku soo xiree ku lahaa muqdisho amnigeeda iskuma hadleyn karo dani waa ninkii yidhi madaxweyne maxamed cabdullaahi farmaajo doorashada ha wareejiyo sababtoo ah waa musharax ninkii yidhi dani buu ahaa dhagayso dani ayuu ahaa ninkii shalayta yidhi farmaajo waa musharax ee ha wareejiya doorashada dhegeyso hadalkaas hadalkaas soomaaliyow aad u dhegeyso maxaa dhacay marka madaxweyne maxamed cabdullaahi farmaajo doorashadii waa wareejiyey wuxuu yidhi soomaali danteeda ayaan ka talinayaa ee dani kama adka farmaajo dani kama aqli badna farmaajo farmaajo iyo dani haddii la isgarab dhigo waa laba nin oo soomaaliyeed oo soomaali u siman weeye laakiin dani wuxuu u yahay ummadda waa u jeeddaa heerka uu budlaan gaarsay ummadda way u jeeddaa farmaajana heerka uu soomaali gaarsiiyey indhaha soomaaliyeed baa macalin u ah ciidamada xoogga dalka soomaaliyeed buu dhisay danina boosaasuu dagaal ka ruday farmaajo dhaqaalihii federaalka soomaaliyeed buu dejiyey oo ciidamada xoogga dalka soomaaliyeed iyo shaqaalaha rayidka mishaarkooday qaataan dani sicir barar ayuu ka ruday budlaan reer budlaan baa markhaati ka ah hadalkaa uu duqbilow leeyahay aqliga halkaasay kala taagan yihiin wadaniyadda halkaasay kala taagan yihiin waxqabadkana halkaasay kala taagan yihiin dhagayso dani doorashada farmaajo markuu wareejiyey dani wuxuu iska dhigayay maamul goboleed nin mas-uulka ah oon doorashadan dan ka lahayn oo dadka reer budlaan cadaalad u falayuu iska dhigayay laakiin ma ahayn ummadda way ogeed in kenyaanku ay wataan imaaraadkanu ay wataan ummadda soomaaliyeed way ogeed anoo duqbilo oo bartan ka sheegay kuraashtii meesha la yidhahdo bari yaalay hal saac buu sidii wasiire in la magacaabay camal ku soo magacaabay kuraastii dhulbahanta iyo warsangeli asagaa lugta ku walaaqday suu doonuu ka yeelay muwaadiniinta xaqa u lahaa bannaanku ka istaajiy gara oo ma soo geli kartaan buu yidhi markuu doorashadii budlaan xildhibaanadii ka imaanaysay ee qabaillada kala duwan ay lahaayeen uu asaga sidii wasiiradii uu magacaabay yuu soo saaroo wuxuu yidhi musharax baan ahay war soomaaliyo waxaan ku weydiinayaa ilaa farmaajo waa soomaali danina waa soomaali farmaajo waxaa lagu eedeenaya doorashada musharax buu ka yahay ee doorashada cadaalad kama falaya dani musharaxnimadiisa waa caddaystay cadaaladda uu u falay reer budlaan iyo doorashadeedu waa maxay waa maxay wadaniyadda goonida ah iyo ma garanaysaa qabiil jecleysiga goonida ah iyo ma garanaysaa aamusnaanta faraha badan ee laga aamusan yahay iyo dadkii dhawaaqaya ay ka aamuseen ee cadaalad darradu daawanayaan waa maxay dani kusii fogaan maayo wixii ilaahay u calfo ayuu leeyahay ha tartamo
كور استاج مين ونديد مين الدني إنه ترتم لكنه مدى الصوماليات حق درده ويوجد ومدى الصوماليات عدالة درده ذلك كذا عادي ويوجد ومدى الصوماليات ويركيسة مدن محمد عبد الله فرماجو إنه ذلك نس والله أركي ويوجد إن قبيل لقوب برصري أم فرماجو لقود عيا ذكر وحب ما وصل قبل أو فرماجان لغو إذنكر إذا مشار موسين أو فرماجان لغو إذنكر شغال مشار موسين أو فرماجان لغو إذنكر هتيلو دستي أو فرماجان لغو إذنكر قريو دستي أو فرماجان لغو إذنكر لعقبو قيستي عربها إيا مقرري ساية إيا ودبدا شاشايو قيستي لغو إذنكر أو مانتا لغو إذنكر إذا نسال ليري هذو دستي أو فرماجان مانتا لغو إذنكر إذا كحوك دلك الصوماليات بو دستي أو فرماجان لغو إذن يا مانتا إن مقرسا شغالها رايدكا ونظاميو مشار كودوسي أو إيديسو إنتا تاي أو عادو وكوا أشاقيو إدالكا نغا إنجو عنجو أو يدا كدغي إي مانتا إنتا دودو دا كدغتين أو مانتا يصبح يشتين وحكرو مانتا فرماجان لغو إذنكرو والله بيسنجرم ومدى الصوماليان وا سببتا أي وجعاش هاي فرماجو وسببت فرماجو ومد أودنا ينيشو ويأجيهم ويلصعدان ويأركيان دعوه ذي يندوه ذي كأركان هبيني مالن هبيني مال هذا ميريا النقطة فيدباك وروح بدك كمهلان لكن وحي سمايشتين عيان بهدلن أو موريانة أو تي في هذا وجوه تي في هذه بيجتين قبيلة دي بيسوكر مريانو قبيل كقفك أنا أهلن بيحويها من سيهن إنو دقيا كصومال لماذا أهلن دقيا كقبيل كأهلن إنو قاسي هاي بيهم سيهن وربما دمدا درس كنجا إتوبيا إيا كايا إيا ودمدا مدى يوروبيا مراكي كاجوغن وادا ركتين مقابيل بكاشغيو ويلك شهاد وكوشغتاكا قبل شهاد وكوشغتاكا إذا كوالله هيليا شغالها الدولة دي والله هيليا مدحنا وحقبته والله هيليا لكن دني يا كون مقرر ساي موريانتا وحي ربعينا نوهي لنو متك قبيل كبيجادة أولا اعتبابها وقاتو إنا نوبيحية بدبادة قرن موريانكا قوريقا وطايا عرادة تورانا يو إلاميقا أنكبر يا توركيقا عرادة كوشبانا يا قدكا قضي جاني كل ديران ماي رينا بدين اللو بشير قرية عدلت روتا لشيقي دالي مينو دالي مينو هو يوينك الصومالي يدو عدو ذا يا قرب تاقن وذار كيسان أبو ينبدل الله ونحرشته مواد الصومالي يدبوها محو قلافتي وردل كينا هاد نسمو محال لو دل وردل كهاد نسمو محال نفسد اللوغا قاضي دل كهاد نسمو أيو كوعي العليم لما أقرى وحقلك لما أقرى كوح قبريو لما أقرى كان مقرر ساوناك الشيقي وحي دوني يان نك حماتة الشيقي وحي دوني يان نك بشر رمضان ديك إسلام قلي بل هذا صومالي يوضد إسلام أو مسلمين أو أشهاد تأيان أنها بالرمضان بل لقجرة مواد كصومالي هذا أبوانك بالرمضان أفر حبوة تمير مساجد كصوري أو أفر دونان أو إله الدرت أصنع مواد صومالي هذا بدل أجنبي مدلين مدلين أجنبي قال قف مسلم أو هوية دشي أو أبدري أو حارق إسلام كل شيء أي أدلي محود دلي ويقصوا فكر جيدا صومالي ونسيا صومالي وناك الشيقية دادكي وناك سنة لابينت أها دالك جعل وناك الشيقية وحيكبق يا سيدة أبوان بدل إنه كل عضو كالتو أنك وانش بيباني إن عنو الضبنو بحي دكنا يقو قاضيا وناك الشيقية دكنا يقو قاضيا محي عري سنة يا وناك يا فعلان تا الشيقية يكو عري سنة هدان ما انت قبيل الشيقو ان رير كنك أمانو ان قبيل قف كتها غيرو جيس بي إيقانا جيس بي إيقادك إيان إنه بروتكشن هاي سومالي لكن صومالي ماذا بروتكشن لغوه إليه إذا ماذا حوكا دلك الصوماليات بأ إلالين دورو موادنين تا إذا ماذا بوليسك الصوماليات أيا إلالين دورو موادنين تا صومالي وهنيات جبن هنيات جبن نفسد مالين بأ الليه دهي أبوان بدل بقاسي نمو كدنت صومال نمو كدنت جنده كدر إله جنده هكيو مرحوم كاساقا لو مدل العقو دعي لو مدل قبر وكفصدي لو مدل دادو دباتي لو ما دلين قبيل روح كشيء وحال لو دلين صومالي نمو صومالي نمو صومالي نمو إيه وين أقدر كي سوي جعلات وراء هذا وين نقول نحجر الصومالي أي هذا وين نقول نحجر مسك هذا نظا كعياري داري بقى وين أقول إيه كشيء وأني كسر الدور شو وين من وين فوت إيدي ذا إنا عضي ودي ذا موادني إنت صومالي إنا عضيان وحال يا با إسلامتا إيه عضيجا قبيلات ده لما الدور إنتي لسيه أنا عروت هذا كفكرين هو يدغيسو ما انت صدح دولار وشيخ شريف كسيو يا فر دولار وداري كسيو او قبيالات الدربان او تنتد او ما انت وحير كسو قدتد وحو كو تري ميسو
ما أنت وحى كافي عن دل كاغوت إنفستمنت تجشتت أتري هذه الدوري ما يلا بدور رقابير وحى الدورة يا مواد دل كنيدش مواد وحى عن دورة يو عرور تيد الدورة يشو يوقف تدل كم بين دورة يا أول كاغ سكول هذا أو جمد هذا سكول هذا أو بري سكول كمرك كبر هذا الجامعة دول ما يشو أي دل كان حكومة تاوي دنت صح ذا يا الصومالي ماذا صح ذا يا قد يد صح ذا تاسوي هو معن والله إحنا بين هين داري ما أنت وذر كيسين وهذا جدا داري مانت وانك الدورة شاء الله وها كده جرا إلو أسجد إمارات كعاد حقو كيمد أبو دبي يا إمارات كيمد بلبو كم قرام عرب دورة يشد كذا هي غيري قاضته أنا نيجا إيد دنينين وعيدا كي لا دسان دور محي بيلي برب حلك جوج وعير سوباري وعير مسكح ذن وانا لقى عياري والله أو بالله طلع مسكح ذي وانا لقى عياري إن أنا مفكرين إن أنا مجرد سات درين يلن إن أنا ذلك النجا قدام قنن إن أنا مجرد سايا وح النجا إشكال ذلك إن أنا ذلك النجا النجا هجا جشنا ولاش النجا الصومالية إن هجا جاني قبلها النجا الصومالي يلا جود ذي إمارات وحو داري قوته إما أنت لو قدروا الدور الشهد وقود دقنا إفرماجا قود دقنا إبوق اللوذي إقيليد اللوذي إما لحظ اللوبه دليا دقيشو إذا ماذا فرماجا كان دروادو قيدين إكو حريسنا ميشن دكادا كو حريسنا إذا ما عالك الصوماليات لو حري لكن من عرب وقميش وطاقو أمري وان دستور الصوماليات كو شقينين أو مقرر سايكس كونتركت على صدو شقيس طيال صومالي العقل الشيو وعليك الصومالي الله يحرير للدوري ودولد الصومالي اللي قويره ومدحنا الصومالي اللي قويره يدونيين عربت فرماجة انتو فهمي إلا وويل بحرته وحبرته يجري مايا ورويلاش الصومالي دل كان بايس كانت ورسكاري قان دل كانو شقينين أدر معانا در كان ديكس كانتك إمارات محوكو لدك اللي إذا ما ديقو فرماجة كانت دري حسن قي حسن على قير يا فرماج إذا ما ذي أكل الدرين إمارات وحريشنا العقدة والسيني فيري والمساس أنا كجرا أنا جارو الصومالي ما بهدلا ده سام كجرا إن ما جرى سوادن وعيدا يرسم يشتو ودقالا أنا سيني أنا جا مرقاتان سياسة ده إذا كوف شريه وردش أنا ميان كسمين كرا عرب إذا ما عرب ميان سمين كرا نو الصومالي أن العكس شين كرا ودي كرا عرب السياسة ده إذا كارتور كوكانترول يا أبو دبي نو ناشنال سكولت كذا واحد سنين إن الناشنال سكولت كنا جا نجو حج سن وإذا ما ذا نذا على كصوماليات الدستور كصوماليات وش قيام وواحد فرماج اللي قدر يقول ولا دقى اللي داني ما طلع على وساق عطي يا بغبغ ذا سعتي يا مجرى سوى حل قيبري إن إذا ما ذا الله كلا داضيو إن إذا الله كنا جل بابي إن إنجيو الله قديكو إن يدنا الله قديلو إن رجلا يرى افتيم سال بابي الدنيا ورتيال مين الدي يالي مين والله بس قبيل قولي سنين قبيل قولي سن ماي قولي سن ماي قبيل دقي سوحير هذا وذر كيسان قبيل بالله يسود دور تكراس اللي السوسي ويلك وح قبنا يي قبنا وح قبنا يسود تارجت بالله قدك فهد ياسين محو قلبص والفهد ياسين إنه عيدا لسن سردونا والله قب قوة ديدي أي عالم كأي ده ور صوماليدو وابا سردون صعدوا بأي كليين او سردون كصوماليد يعني يا سمي اللي قولي يا ويلك اللي تارجت قرينا يا محل هو تارجت قرينا يا فهد ياسين محو قرب صدي وانا بفهد بان عرقت يا رو عرقت مية ولي ما دارك فهد انا وانا ما عرق هاد دور شمركو قلي انه قرش وان مغل جنو فهد ياسين فهد محل لو تارجت قرينا وحبود نشي اذا سردون بو سميني هذه هاد ورويلاشا مكرا فيعنا صومالي وذا ركيسا ويلك الصومالي والتنزلي إيا النكب هو بيها الله صعب قليل مقدشه إيا أمني معه أمني معه أمني معه دل كينو نسان أمنئه إذا ماذا يسوء نسيين إذا ماذا السياسة ديني دانبوها ما أنترى إنتو صعب قليل مشرح بانهاي إسوء دوية مدح وردانيا سعر بر بدولة كرد بعد لا أدري رأب الله نوقي ستوت قاب درد أن أقنع مدحون الصومالي دو إمارات ما إمارات نه وطن بمن مدحون ورويل الصومالي وطن دورينا ويلا الصومالي ودتو أيانو دورينا وحن أغليات كلا كودا جرتو كودو نوع كلا أفكريا إيه قبيل إيه قبيالد إيه قرن إيه بهت هذا الرابع الفيري وهير بندي شيء كسير بندي كاش كينا دقيس رابع أنتو سرز الوزارة هنقولن صومالي ذن وحد حكينا لا يرى هذا مادي مودي مودي نيد عن كده مكو حكين كهرباء بارلماك الصومالي أنا ملاين يعني الرأو حسن إنه يا نكبا كيري فهد ياسين بو كاني والله بري وحلو غير نكن ونن اهل الدين ومقري ساي ددكا بو قيا قبيالاد نكن مدح بنان وي تصبح وتو فهد دار بو مري دارتي با غبيس روب لاد دار بو مري وحو غيري ونا مدح وينها صاحب ان هاي فرماجه لا يرا رغ بدن با رغ ودا غيني ونيو هدان اديك كو غييو
waxaan doonayaa madaxweynaha Soomaaliyeed nin siyaasad iyo aragtida uu dalkan hadda ku maamulo nin kula maamulo ayaan doonayaa wiir roob la waayay wiir il Ramadaan baa lagu jiraayay ilaahay gamaa fi hadalkaan idii sheegay kitaab la mariyay fahd yasiin ba kitaab mariyay roob la wuxuu fahd ugu dhagay yahay ee u daba ordayo ee u daba socdo kitaabkii ba haysto kitaabkii buu rabaa inuu qariyo waa loo aamusi ba loo yiri kitaab buu mariyay waxaa joogay meesha ninka la yiraahdo Cabdiraxmaan Dheere ninkan hadda Allah u naxariisay dhintay walaalkii roob la dilay ninkan waana abtigii Cabdiraxmaan Dheeruuna ka dhadhaminaya aad iyo aad roob la go'an ku dhiig la tamaari waa lagu xisaabtamay insha Allah kitaabkii ba ku hayaa abtiyada u dilaysa kitaab ba la mariyay Cabdiraxmaan Dheere joogay muude ba joogay fahd yasiin ba joogay rag kale akhyaar ba meesha joogay kitaab gacanta loo geliyo la dhaariyay ninka la yiraahdo Roobli oo yiri kiro waay wata Allah waay go billaah inaan qiyaamin madaxweena maxaa dhacay marka qiyaaru ku kacay inuu 300 milyan masar TikTok wax qaab daran la yimaado oo dood sax ah oo maanta arkayseen maxkamadda wixii ka socdo kale ya meeshii kasiiri ha ninka i dhaariyay waana ka aargoosta Roobli horay نكاي داري وانا كارغوستا الله اكبر كتابك قبل روبلو كتابك قبل روبلو فات كو امس وانا حلبان مو دينا وا لا عنيد دغيسه مره روبلو واخا كو دحاني ديسي روبلو مركو كتابك كبحي نكي فات يا سيرها يا مو دي ما دي نكي لوري او فات كي البادير يس قبيل هنا ملينا يا كو سو نقدو فهد وانن اهل الدين اهل الدين وانا قيانده نعبوي وان استريدا او وخي سو عاديين ninki faadaba ku yiro ninka hada kitaabkii ku dhaartayna uu ka baxay nin qowlna ma aha wuxuu qasayna ha qaso wuxuu sameeyay inay ha sameeyo asay u taala ku yiri nolosheeda dambe meel aan taaganahay meel u marayo hayaakeen baa lagu yiri roobla intii uu dagaalka qaaday marka faad yasiin waa siyaasi farmaajara waa siyaasi ayagoo buuqin oo qeylinin yaa wax yar intu si dhageysto qaabka loo bahdilay iyo qaabka loo dagaalamay roobli iyo gruubkiisa intu si dhageysto معارك كان نبكا كلا غير الله ما هدي بري جروب كاس وعلينا قبل قبل فرماجي روب لو دقال كيف هذه ياسين دحمر يسمى نكل اللي يري هذا روب له أفر نبى كوهر رشنا شن ولي بس ساحب كي مودي ماستر تيك توك نكل اللي يري هذا عرب وزير كوه برشا ده إيه مقرر ساي سدن جر سدن مليار دعي يا العدالة شن تانين يا كوهر رشنا ولا جروب أهم دقال الله صور دفني ومودي واحد عاد كهواذو كذي مودي ويا سال درو لو يرنا قلت كذي بعد faad shibu yiri farmaajana shibu yiri anuu baabahaana ku dhagaraa meel halka qeylay dhageysto maxaa dhacay mr muudey gudoomiyaha ku xigeenki koobaad ee nabadii nolol ahaan jiray ee ninka kitaabka maray qiyaanada keeray keeray roblana baray waa la qoray kursigiisa ayadoo shib la yahay la aamusan yahay oo shib loo yahay ayaa kursigiisa la qoray wiil kale oo reeraha la soo geliyay bay dhaba la aaday mr tiktok kursigiisi uu lahaa aad qaadatid waa la cunay gaal kac ayaa la aaday al-adalu kursi u waday waagi haduu nabada nala haysan lahaa oo ficilada la haysan lahaa al-adalu xataa naga wada dhuusa maray baa la tagay al-adalu la soo cun meeqa la cunay muudey mr tiktok al-adalu iyo abdullah nuur meel loo hadda halka gada sababta ugu dhagayaan ee dagaalka gada iyo kuraasta gada ugu dhagayaan wuxuu rabaa ninkan carab la yiraahdo wasiirka waxbarashada ee saaxiibkii ah ee la taliyaysa kursigiisa gadu yaala 16 kursi ee gada magaraysaa ee buuq badan uu ka socdo iyo ku dhaadira mar soo galay xaqiiqda dhabta xilibaanka kursiga iska laha iyo beesh already ninkan inuu jikada Roble ku jirwaartay Roble shanti nin saaxiibka la ah ee siyaasadda asaga la mabda ahayd waa la cunay asagana maalinta baarlamaanka gudoomiyihiisa la doorto oo madaxweynaha doorashadiisu fariistaan ee madaxweyne farmaajo la doorto roob la waan xireynaa xabsi buu aadi xaqiiqda dhabta dhageysta xabsi buu aadi roob la baahanow haddaad shilin kala baxdo Muqdisho haddaad shilin kala baxdo Muqdisho iyo sharaf aad kala baxdo Muqdisho war duqbiro waxa uu sheegay been weey adeerbaan anigu Muqdisho ma joogadeen Minneapolis baan joogaa waana hubaysanahay dadka war Minneapolis America United States of America ku sugan intaad xilka ka daganay Soomaalida shacabka dhigara adarano tuuto wataan ka soo daganaya Muqdisho insha Allah haduu ilaah yiraad shanti lixdi nin asaga roob la ku hareereysnayd waa la cunayd waa aan buuqan qeylidan
بق بغضني بردنا اللحي دواقة فرح بدنا هم مغرنا لما كان نبض ينولو البال اللي يري هذا أيقو آموسن أو شبه يالعون مودي العون نك كتابك مريي إنه كاني حلبان نمو عقدة ما تقدومي كحيجين كوبات أقل كا قلها شعبك وانك اللي يري هذا فهد ياسين وأنا مدي حتى كنت قال لما ياني شلل اللي قبه هدلي محكمة دصري العدالة قوتي وجكدي سكجر العون دو صبري ماستر تيك توك بيت نبل العون نكي أها عبد الله محمد نور محمد عبد الله محمد نور ما صدق جرس صدق بالله لعن عرب نوار عرب نوان عرينا كد من روبلن عرينا روبلو مركزات بران فرماج قف كويا روبلو مركزات بران دق بلا وقف كويا آدية ورجولة سني داني نوادر كي ساندة وما ده إن لو عدري حقوي شرعي وحول لها فرماج ومشرح دورش ناقبان مايو دورش أدي ودو أزوم مشرح ودورش هذا قبت فيري كل سوري ده وفرماج إيش قب فيري كل سوري ده مدحون عبد الله فرماج إيش قب فيري والله ما هل حتى بوق مية كم قشة من عيون فمع مع عبد الله فرماج نو لكن ده هو أي بقولي شو بلان قارك ناديت وانك تاجر انت تقول استاديت انا طبلا وانك تاجر بلون لكن هذا قولي سنة انا وقع انا هذا قولي سنة ما لصق قدامي بارلمانك انك مرسن قليه جابك قشتك قلوسك كوعر وصلك حسي ان موشل قايكن ناديت اد بايدين سلام يا واسك طبلا وها نبض انه لو وي قولي ستي وان قولي سني هذا وانا ان شاء الله دو الى هنا وكا قولي سنين داني إمارات كهذا كيم صدّن إشبيل بكم أخنا هادو صاقر نين لقوش شقي سري أي ود ما كلا وطن مين دورين ماي روبل بعنا سادامو جا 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 لذي كرادي عوان تن كلتو ود دان مساكين ورجوله يشني رجليك مين قامان إذا كي يدال شير قريون وشوقرينا مرق وقتهن السلام عليكم ورحمة الله وبركاته.